بىرلىكتە. ئاچچىق خۇمارىڭلار تۇتۇپ، چوڭيەنگو يېگۈڭلار كەپ كەتسە، سىرتلاردىن بەيمەي بۇيرۇتۇپ يېمەي، ئۆيدە مۇشۇنىڭدەك قورۇپ يەڭلار، تەمى سىرتلارنىڭكىدىن ئوخشايدۇ. قاراڭلار، ما رەڭگىمۇ شۇنچىلىك چىرايلىق چىقتى. قارىسىلا ئادەمنىڭ يېگۈسىنى كەلتۈرۈۋەتكۈدەك ئاجايىپ ئوخشاپتۇ. نيەنگونى مەندەك مۇشۇ ئۇسۇلدا قورۇپ يەيدىغان بولساڭلار، سىرتلارنىڭ تېتىماس بولۇپ كېتىدۇ. قېنى ئەمسە ھەممىمىز بىرلىكتە ئۆگىنەيلى. ئالدى بىلەن كېتەرلىك ماتېرىياللاردىن سۇڭپىياز، چىڭسەي، يۈپەي، سۈيپىچاڭلارنى كۆرسىتىلگەندەك تەييارلىۋالىمىز. ئۇنىڭدىن باشقا ئەڭ مۇھىم بولغىنى چوڭ ئۇستامنىڭ چاۋمىفېن تېتىتقۇسى بىلەن نيەنگوسىدىن بىر بوللۇقتىن تەييارلىۋالىمىز ھە. قازانغا كىچىككىنە ماي قۇيۇپ، ماي قىزىغاندىن كېيىن ئالدى بىلەن سۈيپىچاڭنى كۆرسىتىلگەندەك قىزارتىپ سالىۋالغاندىن كېيىن ئېلىۋېلىپ تۇرىمىز. ئۇنىڭدىن كېيىن قازاندا قېلىپ قالغان مايغا سۇڭپىيازنى سېلىپ بىرەر قۇر قورۇپ، يۈزلۈك پۇرىقىنى چىقىرىۋالغاندىن كېيىن چوڭ ئۇستامنىڭ چاۋمىفېن تېتىتقۇسىنى سېلىپ قىزىل ماي چىققىچە قورۇيمىز. ئۇنىڭدىن كېيىن قازانغا كۆپرەك سۇ قۇيۇۋالىمىز ھە، چۈنكى نيەنگونى مۇشۇ قاينىغان سۇغا بىۋاسىتىلام سېلىپ قاينىتىپ پىشۇرىدىغان بولغاچقا سۈيىنى كۆپرەك قۇيۇۋالىمىز. سۇ قاينىغاندىن كېيىن ئازراق جاڭيۇ، ئاقمۇچ بېرىۋەتكەندىن كېيىن نيەنگونى سېلىپ 4-5 مىنۇت ئەتراپىدا بوش ئوتتا قاينىتىپ پىشۇرۇۋالىمىز. ۋاقىت توشقاندىن كېيىن يۈپەينى سېلىپ يەنە بىرەر 2 مىنۇت قورۇۋەتكەندىن كېيىن چىڭسەي، پىشۇرۇۋالغان سۈيپىچاڭلارنى قازانغا بىرلا ۋاقىت سېلىپ 4-5 مىنۇت ئەتراپىدا ئوتتۇرا ھال ئوتتا قورۇۋېتىپلام تەخسىگە ئالساق تەييار بولىدۇ. مانا كۆرگىنىڭلاردەك ئالدى كەينى 10-15 مىنۇتتىلام تەييار قىلىۋەتتىم. قورۇش ئۇسۇلۇم شۇنچىلىك ئاددىي، ئەمما تەمى ئاجايىپ يېيىشلىك. نيەنگو يېگۈڭلار كەپ كەتسە، سىلەرمۇ مۇشۇ خىل ئۇسۇلدا ئۆيدە چوقۇم قورۇپ بىر يەپ بېقىڭلار، تەمى تىلىڭلاردا قالىدۇ.